Soomaaliga keenen original Soomaali ka imaade ammeysan saas kooda anaa isagne be oo kamid ku jira anaa saas ma wala fadhinaynaa injaa oo kamid ku jira oo kamid ku jira waxa ii shaqa dheesha bayna saaxana aan ku mukureeba tii saa mukureeba bu dimiga ma ku qora bu assalaamu alaykum wa rahmatullahi ta'ala wa barakatuh meel kasto adduunka joogtiin wa salaamantiin oo miskiintii la amina abd qadir soo dhawaada maanta waa la dhanyahay konfur macal qooyi lahjadii part 2 waan samaynayaa part 2 waxaan la soo qaatay iman amin sabaa iman waxa yes waa xusuusta ha yes part 2 maanta waxa igu hoggaaminaya ama ila wada waxa soo kaxay laba ha ila daadahaynaya caras qire madan laba igu yihiin sayno dhax jirtay luqadeedii way ilowday maayim gabriyantan anigu la jeego caadi bay sayr ma hadda caadi isku dhigay anyway la jeedii bilaabay ma inaga bilaawna mise inaga bilaabaya marka anaga tagtid diwaan ugu xilnaa waare raxmareenayna marka kulu joogtara reer waqooyi ah haato ma idinka bilaabay mise anaga bilaabayn bilaabay idinka caara suqire horta aan dadka salaano amina abdul qadir oo ku magac dheer kaajal ahna aabaha jacaylka wa salaamayna jinankeeda ilaahay oogi waxa ka maqanaa ilowdii waa isku dhaxyaaday oo maleena waxa ka maqan maamada jacaylkeena dhaxdeed aabaha jacaylka aabaha jacaylka iyo maamada jacaylka waa isku mid ayada macallimada jacaylka yes waa imigii caadi noqotay sidii doonto baa ahaato balaan isla eegna halkan isla dabaal degno adu bilow waan dabaal degay wax soo gamaaracad wax soo gamaa akhi waxay badan aan ku hayna adiga ugu sugoonaya okay okay waxaad ii sheegtaa micirta معرفته جو واحد كلمه من دعره له باي سيرو انا كل شيء انا كل شيء عدينته عدينته ام حي من ضرورتك ولا عدين اوكي معرفته وعدينته انا من دعره خانه ورته من دقيق وحيان من دعره من دعره سكسك من دعره ما جو جنبي مقطع حريف ما يا شيخ ايدك شو ابتي معرفته كون معرفته معرفته با من دعره من دعره له باي جو واحد كلمه عرفتك عرفتك irg ma miirtu waa wax hubo kala wali ma ku si macnaa ila dari baan naayna arkaadu waan midida waan midida maya miirta la yaqana waan ku idina allah allah maya inta khana maya erigan haddii kor ma qash waan maqalay maya baana sheegina ma baan siyan maya waan maqalay laakiin min dhirri wax baan u garanayay wajigaaga ka muuqata miirta ku miirta wajigaaga ka muuqata inaadan maqalin waa la fahmaa qofka qofka reefraa ku hadla waa ka saa ma garanaysaa marka wax oo dadka aan kula garanayo nabi ma okay okay idinku soo gambeeyay ma aha wax dadka oo faham ayad kul fahmaysna way di caray hada wax jirin aanu sheegtida laga yaaba idinku kula garanaynaa ma yani kuma tiga lagu soo qoray miyey ma kuma ma jirta ba aad jir kuma tiga lagu soo qoray enjoy adin gambe wa ka adin gambe gambe taani kusini halolay ma haa halolay halolay waa halosh caadiga idi way di idi way di enjoy halolay wariya wariyada way di halolayda enjoy ay idana wariya okay wariya ma calaash wariya wariya way qara okay okay ma garanaysan jambad jambada ee baaxuli injo kan la gigiliyo yaa maxaa la gigiliya baaxuli kan la gigiliyo injo maxaa la gigiliya de waxa la gigiliyo baaxuli gidi baaxuli gala ilaahda waa sax jambad okay adiga injo sarfi mid taqaanaa sarfiya ha magac miya sarfiyo ha u sheegaya ma sheegaya injil sarfiyo ma baashan wax lagu hufa maaya saaxib tan waa ku jirtaa buundada la ma doon ku jiraa injil alla xisay isii injil wariya wax isku soo qabta saasan ka wax isku keenay sarfiyo miya sarfiyo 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 ha halka xasinaas u taagayaan sarfiyo waa islaam magacayde maaya bin aadam sarfiyo bin aadam ma baahba ama buu ku sii fasir waya wala fiir sarfiyo injil waa baashan wax lagu hufa maaha Oh okay waa dibic weynaga sidata xiniibuur ma garan horta ma yahay nasheegan nasheeg sarfii waxa la digsiga sarfii digsi la la wallahi digsiga okay malas ma taqanado malas malas ha indis malas waay waay wad garan saa ha malas wa garnaa aniga na hiir allah sina la yaaba wallahi wa garnaa sidoo bagni kana si si sheega malas si si mo enjoy ha wa garan si fiican si fiican malas si fiican si fiican ayra wax ku sheega malas sheega ana sarfiga ofisireeniya enjoy walaba amina koorsa malas ma kula dhacaya ayda okay karbash karbash may may bud may ul may okay sirbi ma waxad markas la isticmaalo soon may may اوكي واه بحثو قلنا انا عزيز انجو كناغا ايشو خو ايشو خو وديلا وديلا كان دام حبا بوفي بوفي قاعد
ما قرن سلميا من الناس ما هذا قاعد ادوق غير سينيا انجوي وحبا انه كان او يشك يغناغا مركه اس دغالان سو قاتان جدل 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 كان ما جدل روح الله يرحمها مركه بالك مارتي شفاني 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 وروح عاد كشي غير سن حيده ايكا من الناس وحنا قاطه ده ما قاعده ده تديره بلارن من قاعد ما دهدينه من الناس بلا سو او تايم مثل ما ما خلط غلط ويدي وين من الناس من الناس دمركاش من ملاخه والله من الناس بكا شقين ما من الناس لمير انجوي انا دقك هي اساسا من قاعد انجوي ملاقات من الناس لا هو اسمي الناس وكلمتي واني ها صوت من الناس وقرك ما تقن وقرك وقر نشي انا شفاني انجوي وروحن وابين والله ونوي وريا وسله وحن وابين والله بلا تلا وجرا والله وجرا والله شفاني شاقد ما حي بيدي ها شاقدي شيف انت شيف حلاه انجوي انجلش ما يقول بدلا ها سوماليان ما عرى لي بحي عرك جواب لي انجوي شفاني وصفني وتوكل شفاني شفاني والله ايزي والله انجاي اسكني والله مسرعه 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 والله شفني وامحي شفني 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 وحوا جيت كما ركتو ولش او عاغنا اكو ولاب ماي ها اكو ولاب ماي شفني الله دكسي هلك لسو دكسي شادل بابا شادل شفني الله انا شادل واي ور معلومات معمل مال ما له يجلس دكسي مسودقت دكسي مسودقت ها قولي ما حكى له استعماله دي قول قولي ما حكى له يوري قول ما كل نوع بدن تيمو مت وحاجه ما كلو غرفته كو لا لا دوا شادل ترى صار على كل ويدي شي كل ويدي سوغ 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 شي كلاتا سوغ سوغ انا قال وغر شيغ انه وغر شيغ بنت واحد لا وغر شيغ ما اسكوين ما هني وغري وغر وير واك ما يا وغر شيغ انا والله بدي احط الله نقول له بالذي ها وغر شيغ وغر شيغ وغر شيغ وغر شيغ وغر شيغ وغر شيغ وغر معنا هجر عمله انجو هجر خفا هجريس يعني وغر ولا يابتي خفا وار ما وغر كمان وغر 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 وغير اوكي شي ميا مسوحبا هذا الميا ما كان ديل بالا شي ميا شي ميا حروب بالا لا اذا شي ميا ديبه شي ميا مس دد بنادم اه ما انا شي ويان شي ويان ما له استعمال امر ما هذا معرض محمد انا دد شفني مو شي نو انجوي سام دينا ميا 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 وغير ور وغير ما هو مغلج وغير وغير لا مغلج باكلم جو اخذ ما دبينا لبعض انا شيغنا واخ وي وغير كو واخ لو واخ انت مركز لا دحانو مركي دو شيغي وغير بالا متك بوتو يا بوتو وغرك ميد ساس افرس دين عيره هربوران اوكي كاس بود الله ها انجو بود ميدانه بود لي ميدانه ما بود بالاك بود ما انجو شمعونك على شمعونك يا شمعونك في روح الشايب ما بدك انا كره هي متورنا واشونك وي شمعونك ورجا ماي ماي كاسما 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 شمعون كاسما ان اساس ودق دقيس متك يا ملام اوغا اه والغودي في صاحب انجوي حتى واك انجوي الله يعزك جاوي ما ادري وشون شمعونك شوم هذا عفكس كدوي مويا شون ما وحنا الشعب كما دبات ميا وحنا ويدين سامو واشاي شمعونك ما حوا شمعونك وحويان بش فبراير ما ابريل ابريل شمعونك شبعونك وحيان شاندا باسطه لو ميرو واخ لا اوناي ما وا شي شي شاندا باسطه لو مي شاندا ما نرك اي مش ديفت اي زودا تنت اكل كي شواي هي في النور روايه والله وحيان ونقعد وحيان انا هوسه ونقعد انا كرو استعمالها كرو استعمال كلك هي وحسوك من انيو انجو صدح يا ور صدح دبعات صدح يا ور صدح يا صدح يلا بو وياني صدح قرار انجو انيو عامني يا عري عامني قرار دورتا اوكي محمد دين جيمبار جيمبار في اللور وايد ما دانا كرنيا جيمبار تو باشن هرق لا سميه لوبا و غمبر كو وين وي لو سيخدو جيمبار تو وسرير ايلا اكو اريا مقعي لو سو قري جيره وا كسا وحان فهمت ما بلا ما اوكي ادو واحد شيكت مرمرات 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 والله في لي جيمبار تاي اوكي مرمرات شيك مرمره والا حكم كو ورير سين سي في عمو دو خرف انا ايضا ما قرني صارت وا قرنيا ها
والله ما تخانه والله وان قرني والله انا قرني هذا يقدر بس مفسر يدي شرح ما انا واني في سيلونا ما اسي ما دمش سوا واش ديتن سيس كل حي عفوا انا يجلي فسر دي باش مرمراتا فسر ما واش ما وكلمه وكلمه كلمه ما واحد كلش واحد الشيء يعني اسمح انا ما تخانش اما شيء اما واحد جيلك كيال لا حضره دي الله انجوي ما واحد جيرنا نبي دينوسا انا واحد سو كويدي ور مرمرات شيك مرمرات ماكو مرمره ها مرمره وحواي حبيبي لا انا ادق او سمعنا سو حياه دق دق يمكن فاهم يمكن لا انا حبيبي معنا ساي اوكي انت اسرع انت دانيو ودا دا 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 اوكي ميدو توروي بخي مروزا سدح يو زيرو لابا ما واشاكني دي لابا كجرميسو هل كمرا انشاكني ويجرميسو هل كجرميسو هوا شاكني عري كانو رو حلانا واتري زيرو واتري زيرو واتري زيرو انجا ميسا اوكي مقونجي يا مقونجي ماي ماي مقونجي ماي مقونجي ماي داف والله ما كساوا كاي ماي ما كساكنا والله ما كساوا كوداي مقونجي شاك ما مهايو ما واقعي غاوي مهايو والله واقعي غاوي واقعي غاوي كساكر سكانا بيدنا واحد كسيل بكوري شك مكوري ناقتك مكور خم بدن كبير خم بدن لواي مكوري مكوري ورفيري واسيا حنا مكوري مكوري بس ما مكوري مكوري بو دمي ما نكون غورا بكوري بكوري بعده قنطة مايا ونكون تلما ما واللي واحد هاي وحن أوجا إن هذا شيء كريم كده وحلقنا واي علاش قال لي حلال واي شيك داي مكري نعس يا جوي ما قرنا يا كان حد عرفت انت ما قرنا لا هاي سي مال ابو اركا وركا عنا ونوي مكري واه لا عنا وصورته وفي عندها هي لك ام سوري ما يا وفي عندها يا مال ما قرنا حتى ما بحكي جوابت انجوي ما قرنا يا سبا وا زيرو ماينس زيرو عود مو لها فروم توس انا ممكن تشتهي وحويا مكري بكوري بوك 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 بكوري ومو فضا يا مرقة ولي يا باي ما ادري ايش لك بكوري واسي حرق انا حرق حرق سديب سك حرق سديب هو سديب انا مسديب انا مروسة حيارك وحي مروسة وعفر يا الله وحن وحن ولا ايمان هذا اللي حي من علينا سالي وحي ما كان نقول انا قد اظن يوم وي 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 مو معنينا انا اقول فريز اي مكو ودينا بسوكو بسديب شيك ما عندي شيء اوكي انا قاعد مسك وجهي ما يعنيه سنه شيء وحا بارحك شيء هذا سك سك هاي هذا هذه ناشي هذه برنا سك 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 يا هيا ما وقفت ما وقفت ما يتهن عليه ناشي بكره بحال بحال يروح حقارن او صورت لو انا نكنا صورتي صورت هذه او صورت مارك قصار انا لو دكتا دت مرق هيك وحنان دت ليبي كوحنان بكره صورت لو انا كوستا او كلام اوكي انجوي بارح وشي مرق ما جو جو ما فيلم ما دبي لا ما دبي ما يا دبي قصب انا بوبي دي ما يا انا كنت سو وصدق مرق ورا نك لها وي قبنيا لها ادو نك وحا ما اوغلميا اي اي والله 40 انت عمي كان ما حد حديث شخصي دامي سو جاريس مو فكره انا كو شيء واحد يدي لي انا يدي انا كو شيء الله يعزك يدي انا كوراج دا سنان يا وحش يقعد لي وي وابزه صندوق شيك اي حرام يا ما ورت سير انت قاعد اي شو هالا هو مره انا اخذتها يا ما هو قبل وي كذا وراحي وراحي جوي وراحي ها ما يقول ما يا ما دا شيك انا بلا شيك انا وار ولا قرن يا عرب شيك بر شيك لا وحيانا لا مر لا مر ما مر كان كذا مرزدحات مرزدحات هذه مثل اي نويديان وانا شيك عن شيء هنقول شيك كان انا ما يا هنقول بعد هالشيك ما يمدك شو مضع شيك يا مضع مضع وحابة جدير وعف يا أو دوبن أنا محب أنا قلت سعو قلنا يا مفهمت ما قلنا يا عف لي واد ما يا ما يا ما يا ما يسوق واد واد بالقاضة واد بالقاضة هنا سحنا كرمودي سعف واد مضع مارتي بحليار أو دوبن واد وكل حاجة لا يا وحورة وانا قلنا عف يا أو بحولي يا لكن مضع أكل ما يا أما دربي أكل فنجة أما الباب أكل فنجة أو الرصاص ما تدري سويا ما يدي واحد وح الله يستعمل على شيء وح الله يستعمل على شيء وح الله يستعمله دورة وانا كنت كريت وح أو جدير وح حفلة آه تبغى تقول شيء تبغى تقول شيء كذا مدعى وح حلو قتلا ما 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 حركة اللي أنا كنت دعوة دعوة سعودي حالين هاي صدق ما إربته وين وين هذا إنك في حياة كبرى
وفند انا اعرف خلط وعره عربدا لها عربدا لها تاس وردتا عربدا ما هو كل شيء انا اللي قلت له ها ده ولا لو ما طلع والله ما يسين بدعني اوكي مين اقول دي هذا هذا اللي ودي سمعني ودي جاي ودي سياد ما قلت لك هاي وراح يسنا انا حبدا ان ودينا هذا وقت ونسينا ونشغار شك ورشة ونشغار ونشغار ورش كلها ورش ورش كلها ونشغار ونشغار وانت هذا بوبسي ونشغار حبت لنا هذا شو معنى شو كنت شوكتي مركها هذا من الحوكة لقرنا يننا هذا نقرأ من وانك نفكي قوة الله وافكي قد مني ما راح يسلام وانكو راح ينا وشغار انا معنى واحد قلح واحد حتى المنكو سرحة انجوية هاي وحل عنوية فين الروايه ايزي لغا ما قروش ديبني انت شنو صوت انا بايس ديبن دي صوت هو يا تو محط هذا تذكرت لا لا ما وريا انا كو شيء زعاي انا كو كل كل يقول سعلي وين شجار وين شجار وبتيها يو يلف لفوق الله لا وهب احمد رب خير باش يرير شو ها اسكول كل قول نجري وصح وان قرني ودالك دالك عمان بابك محاها ايش كوان مقالشك وانا شكار صومالي لو عم نجري اوكو اوكو يا سودا واش ديني هاي ماكا مروسا بشك بحي مروسا شن ايو لو دادا هاي اسك بحايا مركب امي انكو انك لبس سؤالات كلين كوي ديني لما ده هتدك شوابتو ردتك صومالي كينين اوريجينال صومالي كإمالي اميشن ساسو كودا انا اسايقنبه اوكا ميدا كوشوكا انا اسمه ولا فدينا انجا يا ابو ميدا كويتي اوكي ميدا كويتي واحد يشكى ليش ما يدوش لما كلمه بكويتي قالت يا